أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تنزيل الكتاب من الله العزيز الحكيم. إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين. ألا لله الدين خالص والذين اتخذوا من دونه أولياء ما نعبدوهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار. لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء سبحانه والله الواحد القهار. خلق السماوات والأرض بالحق يكبر الليل على النهار ويكبر النهار على الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ألا هو العزيز الغفار. خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام ثمانية أزواج يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث ذلكم الله ربكم له الملك لا إله إلا هو فأنى تصرفون. إن تكفروا فإن لله غني عنكم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضاه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور. وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار. أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعملون الذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين وأمرت لأن أكون أول المسلمين. قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. قل الله أعبد مخلصا له الدين فاعبدوا ما شئتم من دونه. قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهلهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين. لهم من فوقهم ظلل من نار ومن تحتهم ظلل ذلك يخفف الله به بعده يا عباد فاتقون. والذين استنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم الألباب. أفمن حق عليه الكلمة العذاب أفأنت تنقذ من في النار. لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبينات تجري من تحتها الأنهار وعد الله لا يخلفه الله الميعاد. ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه
ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيجه فتره مصفرا ثم يجعله هطاما إن في ذلك لذكرى لأولي الألباب فمن شرح الله صدره الإسلام فهو على نور من ربه فهو القاسيات قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين. الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانيع تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. أفمن يتقي بوجهه سوء العذاب يوم القيامة وقيل للظالمين ذوقوا ما كنتم تكسبون. كذب الذين من قبلهم فأتاهم العذاب من حيث لا يشعرون وذاقهم الخزي في الحياة الدنيا والعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون. ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلاما لرجل هل يستوين مثلا الحمد لله بل أكثرهم لا يعلمون. إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه وليس في جهنم مثوى للكافرين. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي يعملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون. أليس الله بكاف عبده يخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد ومن يهد الله فما له من مضل. أليس الله بعزيز ذي انتقام ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل فرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضري وأرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون. قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون ومن يأتي عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم. إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى فإنما يهتدي لنفسه ومن ضل فإنما يدل عليها وما أنت عليهم بوكيل. الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون. أم اتخذوا من دون الله شفعاء قل ولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون. قل الله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون. وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون. قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون. ولو أن للذين ظلموا ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به من سوء العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون. وإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل
बल हिय फितनतुन वलाकिन्न अक्सरहुम ला यअलमून क़द क़ालहा अल्लज़ीना मिन क़ब्लिहिम फ़मा अग़ना अन्हुम मा कानू यक्सिबून फ़असाबहुम सय्यिआतु मा कसबू वल्लज़ीना ज़लमू मिन हाउलाइ सयुसीबुहुम सय्यिआतु मा कसबू वमा हुम बिमुअजिज़ीन अवलम यअलमू अन्नल्लाहा यबसुतु रिज़्क़ लिमन यशाअ व यक़दिरु इन्न फ़ी ज़ालिका लआयातिन लिक़ौमिन युमिनून कुल या इबादियल्लज़ीना असरफ़ू अला अनफ़ुसिहिम ला तक़नतू मिन रहमतिल्लाहि इन्नल्लाहा यग़फ़िरुज़्ज़ुनूब जमीअन इन्नहु हुवल गफ़ूरुर रहीम व अनीबू इला रब्बिकुम वअस्लिमू लहु मिन क़ब्लि अन यातियकुमुल अज़ाबु सुम्मा ला तुनसरून वत्तबिऊ अहसना मा उन्ज़िला इलैकुम मिन रब्बिकुम मिन क़ब्लि अन यातियकुमुल अज़ाबु बग़ततन व अंतुम ला तशऊरून अन तक़ूल नफ्सुन या हसरत अला मा फ़र्रतु फ़ी जंबिल्लाहि इन कुन्तु लमिनस साख़िरीन औ तक़ूल लौ अन्नल्लाहा हदानी लकुन्तु मिनल मुत्तक़ीन औ तक़ूल हीना तरल अज़ाब लौ अन्ना ली कर्रतन फ़अकूना मिनल मुहसिनीन बला क़द जाअतका आयाती फ़कज़्ज़ब्ता बिहा वस्तकबरत व कुन्त मिनल काफ़िरीन व यौमल क़ियामति तरल्लज़ीना कज़बू अला वुजूहिहिम मुस्वद्दा अलैसा फ़ी जहन्नम मस्वल लिलमुतकब्बिरीन व युनज्जिल्लाहु अल्लज़ीना तक़ौ बिमफ़ाज़ातिहिम ला यमस्सुहुमुस्सूअ वला हुम यहज़नून अल्लाहु ख़ालिक़ु कुल्लि शैइन व हुवा अला कुल्लि शैइन वकील लहु मक़ालिदुस समावाति वल अर्दि वल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाहि उलाइका हुमुल ख़ासिरून कुल फ़ग़ैरल्लाहि तामुरूनी अअबुदु अय्युहल जाहिलून अलक़द ऊहिया इलैका व इलल्लज़ीना मिन क़ब्लिका लइन अशरक्ता लयहबतन्न अमलुका व लतकूनन्न मिनल ख़ासिरीन बलिल्लाह फ़अबुद व कुन मिनश शाकिरीन व मा क़दरुल्लाह हक़्क़ क़द्रिही वल अर्दु जमीअन क़ब्दतुहु यौमल क़ियामति वस समावातु मत्विय्यातुम बियमीनिही सुब्हानहु व तआला अम्मा युश्रिकून व नुफ़िख़ फ़िस्सूरि फ़सअक़ मन फ़िस समावाति व मन फ़िल अर्दि इल्ला मन शाअल्लाहु सुम्मा नुफ़िख़ फ़ीहि उख़रा फ़इज़ा हुम क़ियामुन यंज़ुरून व अशरक़तिल अर्दु बिनूरि रब्बिहा व उदियल किताबु व जीअ बिन्नबिय्यीन वश्शुहदाइ व क़ुदिय बैनहुम बिल्हक़्क़ि व हुम ला युज़्लमून व वुफ़्फ़ियत कुल्लु नफ़्सिन मा अमिलत व हुवा अअलमु बिमा यफ़अलून वसीक़ल्लज़ीना कफ़रू इला जहन्नम ज़ुमरन हत्ता इज़ा जाऊहा फ़ुतिहत अब्वाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा अलम यातिकुम रुसुलुम मिनकुम यतलूना अलैकुम आयाति रब्बिकुम व युनज़िरूनकुम लिक़ाअ यौमिकुम हाज़ा क़ालू बला वलाकिन हक़्क़त कलिमतुल अज़ाबि अलल काफ़िरीन क़ील उद्ख़ुलू अब्वाब जहन्नम ख़ालिदीना फ़ीहा फ़बिअसा मस्वल मुतकब्बिरीन वसीक़ल्लज़ीना इत्तक़ौ रब्बहुम इलल जन्नति ज़ुमरन हत्ता इज़ा जाऊहा फ़ुतिहत अब्वाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिब्तुम फ़द्ख़ुलूहा ख़ालिदीन वक़ालू अल्हम्दुलिल्लाहिल्लज़ी सदक़ना वअदहु व औरसनल अर्द नतबव्वअु मिनल जन्नति हैसु नशाअ फ़निअम अज्रुल आमिलीन व तरल मलाइकत हाफ़्फ़ीन मिन हौलिल अर्शि युसब्बिहून बिहम्दि रब्बिहिम व क़ुदिय बैनहुम बिल्हक़्क़ि व क़ील अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।